پنهنجي لالن کان، پنهنجي صاحبزادن کان مٿي پاڻ سنگت کي، پاڻ سکن کي رکيائون. مهاپرش ته چون پيا ستگرن ته پاڻ کي پنهنجي اولاد کان به مٿي رکيائون، پر پاڻ ان لائقات ۾ نه اچي سگهياسين. پاڻ کي ته ايتري خبر به ڪانهي ڪي ستگرن جا اپڪار پنهنجي مٿان ڪهڙا ڪهڙا آهن. پاڻ ته ايڏا اڪرت گڻ بڻجي ويا آهيون ساڌ سنگت جي ڪي هي گرپرب هي ڏينهن ملهائڻ ته پري جي ڳالهه رهي. پاڻ کي ته خبر به نه هوندي آ ڪي اڄ ڪهڙو ڏينهن آ، اڄ ڪهڙو گرپرب آ. ساڌ سنگت جي پاڻ ان لائقات ۾ نه اچي سگهياسين. پيار سان چئو ڌن گرو نانڪ. ڌن گرو نانڪ. سڀئي پيار سان چئو ڌن ڌن سري گرو گوبند سنگهه مهاراج. ڌن ڌن سري گرو گوبند سنگهه صاحب جي مهاراج. ساڌ سنگت جي چوندا اٿو ودوان. گرو گوبند سنگهه پاتشاهه جن جا اپڪار ايڏا بي انت آهن ني، پنهنجو روم روم به شڪرانو ڪري ني ته به پاڻ ستگرن جا اپڪار نه لاهي سگهون. ساڌ سنگت جي ستگرن جي مهما ۾ ڪيڏن ڪوين ڪويتائون رچيون آهن. ڪيا دشميش پتا تيري بات ڪهون، جو تون ني پر اپڪار ڪيي. اس ملڪ وطن ڪي خذمت مين ڪهين باپ ديا ڪهين لال ديي. ستگرو پاتشاهه جڏهن ضرور پئي پاڻ هندو ڌرم کي پاڻ هندو ڌرم جي رڪشا واسطي ساڌ سنگت جي پنهنجي پتا گرو تيغ بهادر صاحب کي شهيدي لاء موڪليو اٿئون. وري جڏهن اڃا به ضرور پئي آ پنهنجو ڌرم اڃا به خطري ۾ هيو ڇو ته هي قربانيون پاڻ هندن جي واسطي ئي ستگرن ڪرايون آهن. اورنگزيب جو اهو چوڻ هيو ڪي مان هندن کي مٽائيندم ۽ مان هڪ ئي قوم صرف مسلمان ان کي ئي قائم رکندم. سڀني کي مان مسلمان بڻائيندم. اتياچار اورنگزيب جا الاهي وڌي ويا هيا پاڻ هندن جي مٿان. زبردستي سان سنگت جي پاڻ هندن کي مسلمان بڻائين پيا. ڪوئي نه پيو بڻي ني ان کي ماري پيو ڇڏي. ساڌ سنگت جي هي قربانيون پاڻ سڀني واسطي ستگرن ڪئي اٿئون. جڏهن ضرورت پئي ديش کي قوم کي ساڌ سنگت جي ته ستگرن پنهنجو پنهنجي پتا جن کي شهيدي لاء موڪليو. وري جڏهن ضرورت پئي ٿي ته پنهنجي پترن کي شهيدي لاء موڪليو اٿئون. سڄو سرونس گرو گوبند سنگهه پاتشاهه. پاڻ هندو ڌرم جي مٿان هن ديش جي مٿان لٽائي ڇڏيو اٿئون. تڏهن ته پاڻ چوندا آهيون ستگرن جي استت ۾ سرونس ڌاني گرو گوبند سنگهه جي. ڏسو ساڌ سنگت جي سنسار ۾ ڌاني ته الاهي آيا. ڪي مايا جو ڌان ڪيو، ڪي سون چاندي، هيرن موتين جو به ڪنهن ڌان ڪيو، ڪي وڏي وڏي ملڪتن جو ڌان ڪيو. پر ساڌ سنگت جي گرو گوبند سنگهه پاتشاهه جهڙو ڌاني ڪوئي نه ٿي.